بلوچستان کے شہر خاران سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ کاشف بلوچ کی رپورٹ کے مطابق، خاران بلوچ یکجہتی کمیٹی کی جانب سے بلوچ نسل کشی کے دن کی مناسبت سے 25 جنوری کو دالبندین میں منعقد ہونے والے بلوچ قومی اجتماع کے لیے خاران میں ایک اہم کارنر میٹنگ منعقد کی گئی۔ اس میٹنگ میں خاران کے عوام نے بھرپور شرکت کی، جس میں نوجوانوں، بزرگوں، خواتین اور بچوں نے بھی حصہ لیا۔ لاپتہ افراد کے لواحقین نے اپنے جذبات کا اظہار کرتے ہوئے حکومتی ناانصافیوں، جبری گمشدگیوں اور انسانی حقوق کی پامالی پر شدید مذمت کی۔ آخر میں ڈاکٹر صبیحہ بلوچ نے خطاب کرتے ہوئے کہا کہ دالبندین جلسہ صرف ایک احتجاجی سرگرمی نہیں، بلکہ بلوچ قوم کے حقوق کے تحفظ اور ان کی بقا کی جنگ کا ایک اہم سنگ میل ثابت ہوگا۔ انہوں نے کہا کہ یہ جلسہ نہ صرف بلوچ نسل کشی کے خلاف آواز بلند کرے گا، بلکہ دنیا کو یہ پیغام دے گا کہ بلوچ قوم اپنے وجود کی حفاظت کے لیے کسی بھی قربانی سے دریغ نہیں کرے گی۔ انہوں نے تمام شرکا کو جلسے میں شرکت کی دعوت دیتے ہوئے کہا، یہ وقت یکجہتی اور اتحاد کا ہے اور یہ جلسہ بلوچ قوم کے لیے انصاف کی جدوجہد کو مزید مضبوط کرنے کا ذریعہ بنے گا۔ آخر میں شرکا نے اجتماعی طور پر جلسے کے انعقاد اور مقصد کے ساتھ اپنی مکمل حمایت کا اظہار کیا۔ جن، ای نچاری تئی لوگا روگی گروگی نئے۔ ما مظلوم آں، ما زمین زادگا، ما زمین نی وارثاں۔ مئے لوگ چونے آس اتکو آس کے، بلے اللہ کرا معاف نہ کا۔ و اگا تو وتی چکا بچارینگے واسطہ ای دلالیا چہ زرا کمائنے برت کراچی ء برے، اسلام آباد ء برے، ڈن ء برے، پدا وتی چک میرا۔ آ جسمانی زندگ با، بلے آ وتی دود ء چہ سدا، آ وتی زبان ء بے ہیال کنا، آ وتی زمین ء چہ سدا، آ وتی زمینی مہر ء بے ہیال کنا، آ بلوچ زند بے ہیال کنا۔ گڑا پدا بلوچ میرا، پدا تئی نسل کشی بی، انچو کہ مئے بوگ ء۔ دلال واسطہ بھی زندگی نے، مئے واسطہ بھی زندگی نے۔ گڑا کم سے کم، کم سے کم بلوچ و 4 کلدار واسطہ دلال مبی۔ بلے آ ترا ارب روپی دیا گئے، بلے تئی ہم نسل کشی بوا گئے۔ من بیگواہیں نجیب اللہ ءِ جنین زرمینہ بلوچ۔ شما انچو کہ سرپد ہو کہ نجیب اللہ را 3 سال کہ نجیب اللہ چست کنگ بوتا، نجیب اللہ ءِ چارمی سال شروع بیگا ایں۔ شما سب کہ سرپد ہو کہ سرا کہ پہ گوادر ءِ خاطرا چنکا کہ راہبند ءَ سزائی کاٹت، عذابی کاٹت، ریاست ءَ پوتی زور، پوتی زبردستی ءَ امرا واپس کو۔ اما وتی مقام ءَ تا تلار ءَ ما شتاں کہ اما ظلمانی آماچ بوتاں۔ نوں ما وتی براسان، وتی گواراں، وتی قوماں، وتی باشعوری قوماں ما گوشگ لوٹیں کہ 25 جنوری ءَ کہ ڈالبندین یک پروگرامے اڈ دئیگ بوتا، منی براس، منی گوار، منی قوم، منی راج بیت گوں ما گوادر ءِ وڑا ہمراہ بہ بی۔ اے انچیں ساعتے، اے انچیں تکلیفے، اے درد ترا ہر علاقہ ءَ ترا بارت۔ اسلام آباد ءَ گوں شما سہی ات و گوادر ءَ گوں شما سہی ات و نوشکے، داشت ءَ چیکا کہ ظلم بوت، بلے اما وتی زوران جت، اما زوران جت کہ اما بلوچ قوم نہ، بلوچ نشان دئیگ بہ بی کہ بلوچ بلاہیں یک قومے۔ مروچی شمارا پہ دل و جان کہ است آوان استقبال کنگی انت۔ مروچی ڈاکٹر ماہرنگ صاحبہ، مروچی شاہ جی صبغت اللہ صاحب، مروچی ایدگہ ہمے گوار مہمان کہ کاینت، شانا ہنچو استقبال بکنیت۔ تو ہمے وڑ کہ ڈاکٹر صاحبہ گو کہ من نوشکی آتگوں، من نوشکی نہ، من رخشان سرزمین آتگوں۔ باندا 25 جنوری آ پدا کہ استینے رخشان سرزمین کہ پدا شمارا ما ہما وڑا استقبال کنگی انت۔ ہمے خاران پیر و کماشان، ہمے گواران، شمید تا گوادر شتن۔ جوانیں جذبہ یا گو کہ یزیدی فوجا بہ تلار ظلم کنگ ءَ جنگ ءَ اتت، لیکن سینہ تان کہ دیما اوشتاتتن۔